Zor zor spas. Belê her wesa şevaşa birayê Sidqî Sexedra ser binê govendê kêfxweşa bî Kosova. 500 milyon dinyarê Sidqî Nazar. Belê her wesa şevaşa birayê Cemal Rêberê govendê Sexedra birayê Murad Muradê Xanê Mecîd. 500 milyon dinyarê malî ava. Her bijî Muradê Nazar. Maşallah. Hevalê me şebabê yê çemê baziyam yê makîtanan yê gehê ve tînê mêvana. Cülyara diyarı zor spas. Haydi. Spas باورم خانه حاضرت حتی وخش. Haydi. سخاطر بچنی میوانا به حساب نگیری زور سپاس. بله هر وسا شباشا برای عثمان سخاطر میوان سخاطر سرگلندیان برای مراد به حساب نگیری زور سپاس. همه مراد شباشا نرد زنایی سخاطر میوانان حاضر حاضر برای حمید آواد چرا ملیار کلیار زور سپاس. Haydi شباشا برای زبای برای ارکان عاجل ولی دست صحنه. شابی کوسابا به حساب نگلیار خوشگاه حلیمه زور سپاس ماما زابای شباشا کریم توران سقاد رابی کوسابا همه میوانا سه حساب نگلیار کریم توران همه جمال مبرای نازار سرس جبو عرض اشقاندرما برای رسول توران هر جمال و سر هر دو چاوا. Jebo Emin Bal Yaşar diyor. Reklam devam ediyor. Behizat. Haydi Erdoğan. Haydi Serçava. Bele Şavriz, Kıbadiyaryan, Hacı Khali Ahmet, Sakadra Kefaşa Khali Khwab, Çardı Çavin Biko Zaba. Ben Zabine. من كدي ارهاني ناصب سمامي بوكي ولي مالي ابا شام هيدا شاهد زانا خوشرم دينم ولي باب رشت دارينم شاهد زانا خوشرم دينم ولي باب رشت دارينم مراد هذا هو سقطنا میمانا میتوسا و سان بگه دیگر زوز پاس شما شما قسمه بیروسه سقطنا میتوسا و سان بگه دیگر زوز پاس دیگر زوز پاس Şeref oldu, şeref. Eyvallah. Murat geliyor, geliyor. Reklamdan sonra devam ediyor. Hadi. Cevdet ileriye Cevdet. ويدي ويدي Şah. شما شکشمت زمین خوشتا جلسه سقطنا میمانا میتوسا و سان بگه دیگر زوز پاس هی هی Hese Esrana. Kırtı bu çavi Murat geldi bu kuzava. Haydi. Deyana, deyana güle aşıka. Silah yasak arkadaşlar. شما شما به حجی دکتر سقطنا میمانا میتوسا و سه بگه دیگر زوز پاس Şah. Hay kırdı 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 Dejmane naga aşire bağban kırdı Dejmane naga Hay kırdı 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 Dejmane naga aşire bağban kırdı Hatraman ya Şavaşa Birayı Ramazan Sakatram Zavadya Kemal İnasar Sakatram içine meymana milyara kendi yani Ramazan eden ahiret sahat hesabı Şavaşa İl Başkanı Yardımcısı Birayı Hakim Hadi Yaman Sakatram meymana bir kosava Sakatram Murat Hadi Yaman milyara girdi yani İnşallah yakında başkan olsun. من كونه گران گرده درمان لالا من كونه گران گرده خضرا منیا ay کرده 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 درمان لالا عشیره من با خورده خضرا منیا شبا شبا احمد خاله زمان سخت را میمانا میکن زمان صد میلیون یاری زور سپاس بله هر وسخان شما شبرا این جوان سخت را سر بلی گمنده زمان یا کمال دلال به سامن یاری زور سپاس Şamaşa Murat İmam Amir. Milyar diyarı bu çave şervan debi. Bu çave bu kuzava hüküm mevmana gellik sıpa. شما شب سلام زمان برای علی سخت را میمانا میکن زمان به سامن یاری علی نازدار هر بجمانی ما Geli zerine ve davati bugüne davati. شما شب را اجماع سخت را میمانا میکن زمان به سامن یاری زور سپاس Haydi. شما شب را سزر سخت را میتونی میمانا میکن زمان به سامن یاری هر بجی سزر دلال Her babu her. Çal. شما شب در مرکز زمان برای بشیر سخت را میکن زمان همی میمانا به سامن یاری زور سپاس. سخدرا که خوش خالد خواه به سامنه گریاری مالی و سرچاو شکل باش به هر قربان آورم. Şavaşa. Dino.